Bonjour les filles, bonjour tout le monde, j'espère que vous allez bien. Je suis très contente d'être avec vous aujourd'hui avec cette nouvelle vidéo. Aujourd'hui, on va faire un montage pour jacquard sur machine Singer. Donc, il me faut cette pièce, ça c'est obligatoire, ça, cette pièce-là et cette pièce-là. Donc, ces deux pièces-là, c'est pas obligatoire, donc on peut faire le jacquard à la main. Mais par contre, ça aussi, ça il le faut. Donc, il y a plein de demandes qui m'ont demandé, on a cet appareil, ou bien cette pièce-là, celle-là et celle-là, mais on ne sait pas travailler avec. Donc aujourd'hui, on va faire l'explication sur la machine Singer avec cette pièce. Voilà. Donc, j'ai commencé par les côtes, comme toujours. J'ai fait les jerseys. Donc, ça, ce petit motif, on le fait avec du jersey. Et la densité de la machine, 6. Donc, on fait deux couleurs de fil. Donc, on fait le fil principal noir. On fait une autre couleur, par exemple rose ou rouge, ou n'importe laquelle. Voilà. Mais seulement, il faut faire les fils un peu plus fins, pas trop gros les fils, les deux. Voilà. Donc, on va commencer à faire le montage de cette pièce. On va le faire ensemble. Voilà. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معايا في هذا الفيديو الجديد. إن شاء الله تكونوا بخير وعلى خير، وهذا الفيديو يلقاكم بخير. البنات كي راكم إن شاء الله تكونوا بخير. بغيت ندير معكم هذا اليوم نديرو الجاكار على الماشينة سانجر. جاني بزاف الطلبات على هذا الجاكار، وكل وحده تقول لي انا عندي جاكار بصح ما عرفتش نمشيها وما عرفتش ندير الجاكار. اليوم نوريكم الطريقه تاع الجاكار على الماشينه سانجر. اي ماشينه سانجر يعني لازم تكون معها هذه البياس. هذه البياس، هذه الماشينه هذه ما كانتش عندي انا، على خاطرها كم طولت شويه ما درتش هذا الفيديو، ولكن اليوم ان شاء الله باذن الله نديروه في رحبه ونشرح كيفاش نديروه. فوالا بزاف البنات اللي سقساو على هذا هادو عندهم يجوا معاهم هذا اللي بالباري هذه وهادو يجوا بصح ما عندهم، ما يعرفوش. قالتي ما عرفناش كيفاش نسربوا بها، ما عرفناش كيفاش نركبوها، ما عرفناش. المهم اجوردي ندير لكم الطريقه تاع التركاب ونديروا الطريقه تاع الجاكار ان شاء الله. هذا نركبوا هذه، نديروا زوج خيطان، خيط هذا وخيط هذا الخيط الرئيسي تاع اللي خدمنا به الجرزي. هاوينا كحل، هاوينا خدمنا الجرزي ان شاء الله. وهذا الخيط اللي نديروا به الزواق، نديروا به الموتيف. نحلو ونوفغ لو شاريو، او بيان نحلو الشاريو ونديرو هكذا، نركبوه هذا البياسه هنايا هكذا، ندخلوها لداخل مليح هكا باش نشوفوها لا دخلت ولا لا. هكذا لازم تكون من الاخرى مليح تدخل، لازم تدخل مليح هكذا. تستناو شويه هكا دخلت مليح هكذا. عفوا. Et après je monte le deuxième fil. كذا. دقيقة سمحولي دقيقة. نجرو الخيط هكذا مليح هكذا كله طاندو. نوريكم المونتاج تاع المونتاج دو لا ماشين افون كون كومونس. لا je vais tout recommencer. La densité de la machine, j'en ai fait 6.
Et là, il y a un bouton dessous là. Là, ça se trouve un bouton. Ici. Donc on appuie sur le V et en même temps le bouton. Tous les deux. Comme ça. Clac. Ça s'appuie. Clac. Tous les deux. V et le bouton. Et ces deux-là, là, il y en a une à gauche et une à droite. Donc on le monte. Quand on travaille normalement, ils sont au milieu. Mais nous, on monte à haut. Comme ça. Voilà. من يكونوا نخدموا عادي نخلوهم في الوسط ومن نخدموا هذا الجاكار نطلعهم لفوق هكذا كما راهم طالعين هكذا. البطونه هذه تحت ندركوا معاها الفي ندركوهم في زوج ودروك واش ندير ان شاء الله يكون الفيديو واضح على خاطرش علاه راني هنا فاني راني منقارع لهذا البياسه هذه فارغ الصبر باش نوريكم هذا الجاكار. دروك هذا الباري هذو نهودوهم مع هذو هاكا ندركو هذو اون في سا ريغارد يديسون توس يهودو كاع نديرو هاك يهودو كاع هنا ومن بعد ندخلو هنا في الاخرى الاولى هكا كوم سا ابخي اون في سا ندخلو في الاول هذا في الاخرى الاولى هكا من نطلعو شوف جبنا خرجوا لنا وحده على وحده خرجوا لنا وحده على وحده دروك ندير هكا نخرج هادو هنايا وحده على وحده هكذا طلع هكذا بشوي هكذا نطلعهم وحده على وحده هكا. شوفوا هنايا طلعت لنا وحده على وحده هكذا طلعت وحده على وحده. يطلعوا غير في هذا المكان هنا ما يطلعوش بزاف في هذا المكان وين راه في هذا المكان ونديروا سطر نروحوا بسياسه هكذا نديروا سطر ونزيدوا مره اخرى ونفاغ une autre fois. Voilà. Chacun fait comme il veut. Si on peut faire une à une, d'accord? Si on change, on monte à chaque fois, on monte. Chaque fois, il y a des trous là. Au début, on a fait ça. On a fait deux rangs. Et là, on va faire celui-là. Le deuxième. غادي نديرو هذا. نديرو الثاني. الأول درنا هذه وحدة على وحدة. ودروك نديرو زاوج. كيف هودوهم مع هاد البطونات هادو هودوهم كاملين ومن بعد نديرو هكذا نديرو في السطر الثاني de la deuxième rang comme ça et après on fait ça et tous les mailles ils descendent et dit ça, il y en a qui dit ça, il y en a qui restent. Voilà. On ferme cela. Voilà. Comme ça, ils boutent les autres, ils ne montrent pas. Voilà. Et maintenant, il y en a deux. Deux oui, un non. Donc, je monte deux. Voilà. Hein? Je vais faire deux. ندير سطرين هكذا. طلعنا نزيدو حنايا وبغينا الموتيف تاعنا كيجي. هذه غير راني نقول لكم باش راني نوريكم كيفاش نخدموا. خاطرش علاه هذا خاطر اخرى من تبغوا تصنعوا شروك ورد مثلا شروك ورد ولا اي حاجه وخدموا عليها. كذا نزيد
هكذا خليهم يجودوا. ومن بعد ندير الثالث ندير هكذا هكذا، من بعد كيما هكا ندير هكا حتى يهودوا الباري اللي بغا يهودوا. ها هكا، ومن بعد نبلع هكذا. دروك خرجوا ثلاثة ثلاثة ثلاثة. الباري ما يخرجوش بزاف هاك، يفو با كي ترو، يفو با كي يسورتو ترو و سينو يفو سكاسي. دونك اون فا فير اهو. نزيدو سطر ثاني. نبغوا نخدموا غير بهادو، ما نروحش ما نكثرش، ما نبغوش زعما نديرو. الا بغا ديري هاد الزواقه هذه، تقدري ديري هاد الزواق، تبغي ديري من راسك ديري من راسك، يعني ماشي مشكل. هكذا. Après, si vous voulez, on va décaler un petit peu, on laisse 3 et après on décale, c'est-à-dire on change le motif. C'est là qu'on joue on joue avec le motif comme on veut, avec ça. C'est-à-dire on décale à gauche, on décale à droite, et sinon qu'on joue avec les cartes. Avec les cartes comme ça, on peut le faire avec les cartes comme ça, mais seulement il faut tenir, faut regarder comment ils sont placés. S'il y en a 2 là, par exemple 2 là, 5 non, 2 oui, 5 non, et ainsi de suite. Voilà. Et chaque fois, un rond, on fait un rond, on fait le motif, un rond, on fait le motif, à chaque fois. Si on ne fait pas avec ça, celui-là, il ne tient pas. Celui-là, il ne tient pas. Donc, on ouvre. Après, je regarde ce qu'on a fait ensemble. Voilà. On lève le travail. Je vous montre notre jacquard. Voilà, ça c'est le jacquard qu'on a fait aujourd'hui avec la machine Singer. Voilà,
ça c'est très joli. Et là aussi celui-là qu'on a fait ensemble là. Par exemple là on peut le faire une à une, on peut le faire deux à deux. Regarde comment ça monte, comment il dit colonne, c'est-à-dire sinon qu'on choisit, on choisit notre jacquard. Voilà. Et ça c'est ça. J'ai tout le travail, il est coincé dessous, alors j'arrive pas trop tourner le truc. Voilà. Notre jacquard sur machine سنجر. الجاكار تاعنا اليوم على الماكينه سنجر. ان شاء الله تفرحوا وان شاء الله يعجبكم وان شاء الله وريتكم الطريقه وانتم طبقوها لروحكم. هذا شوفوا هنايا كيجي داير من هذه الجهه هنايا. فوالا وهنايا يبقى الاختيار يبقى ليكم، يعني كل وحده تشري كارطه ولا تشري كوارط مثلا وتبقى تخدم على الكوارط هذو. هنايا مثلا دير زوج طلع زوج هكا في الاول، طلع زوج وتخلي 5، طلع زوج تخلي 5، طلع زوج وتخلي 5، ومن بعد تزيد شويه ديكالي على اليمين، طلع زوج ثاني وتخلي 5، طلع زوج وتخلي 5، ومن بعد 3 وهي رايحه حتى تولي عندها الزواقه شابه. هذه الزواقه تاع الكارطه هذه ولا اي كارطه يعني تقدر ديرها روح. ولكن هذا هو المهم، انا درت طريقه كيفاش نبداو ومن بعد كل واحد ويزوق كما يبغي. شكرا الحبيبات، وربي ان شاء الله يجازيكم خير، وان شاء الله هذا الفيديو يلقاكم بخير وان شاء الله يعجبكم ويعطيكم الامه، يعطيكم il va vous donner une idée pour travailler le jacquard sur machine Singer. C'est-à-dire on peut faire ce qu'on veut avec cette machine, seulement il faut faire un dessin avec des carrés, avec ce qu'on veut sur une feuille, et là on suit le motif. C'est-à-dire on fait, quand vous faites un motif, il faut qu'on monte les mailles 2 par 2. On ne laisse pas 3 ou on monte les mailles 2 par 2 et on fait les motifs comme on veut. C'est-à-dire on fait un dessin et après on le suit. Comme il est sur cette grille là. Voilà, merci. Et qu'est-ce que c'est encore? J'ai une demande sur le V. Pourquoi le V? Qu'est-ce qui fait le V? Le V, grâce à le bouton V, c'est ça qu'on peut travailler la machine. S'il n'y a pas le V, on ne peut pas travailler. Voilà. ما نخدموش لو ما كانش هذا الفي. هذا الفي هذا هو تاع الخدمه، هذا هو على جالو اللي تخدم الماشينه. هذا هنايا هذا من نبداو بالفي، من الفي على اليسرى والفي على اليمنى، نبداو بالزوج على زوج جوايه بالفي. هكذا نبداو كيما هكذا، ومن بعد من نديرو سطر ونديرو زيكزاك، نديرو المشطه ونديرو الثقالات، ومن بعد نديرو سطر بالفي كيما هو سطرين مع هذه، ومن بعد نقلعوهم نرجعوا الفي ونتريكوتو مع الفي، نخدموا الفي يخدم لي كوت ويخدم الجرزي، الفي هو اللي يخدم هذا الشيء. هذا هو الاسبليكاسيون، ان شاء الله يعجبكم وان شاء الله ينفعكم، وهذا هو الفيديو تاع اليوم، والسلام عليكم ويا بيانتو. ان شاء الله نسلم عليكم كاملين، نسيت ما سلمتش عليكم، سلم كاملين، وان شاء الله البنات اللي دومانداو الجاكار هذا هو الجاكار، وان شاء الله بالك نرسلكم